سلام تغطاتلت نايز channel كمي كنيهم لومو نخل ناي تقبل نايز بالكوارس هيزا قريبا لخو ناي لوم ارستي اب كلنا كوانت زي كونه بزح جزيجنا بستفل علي مدرخ مبزحت نازر تقامي نسدما ألو تاوى تحساس باب زعبا هيوتنا وي نفسها تحيت كامراي ويا بقعتات كأمنت مقدال ويا بكلتات كأمنت مقدال ويا أنس بقعت يبلين اب كم زغزب صحن زبل امنت يا بزح جزي يقاطمنا يو يتدقاقم ونتسقم هجي بقعت يبلين دحريلكا كوميلكا خطا من دحر جميركا تزلكا بقعتنا قد ليز خيدنا تاخد قبرة تخل كم زي تقبرو سقمت نخيتوسد يخلكلكا نشتي ነገር ድማ ነቲ ተሓስቦ ዘለካ ዝመስል ኣብ ሂወት ምስ ኣጋጠመካ ኢለን ነይረ እንዴ ብቐደ ሙስማስ ይኽእሎ ነይረ እንታይ ብልዎ እዚ ዳውንዎርድ ስፓይራል ብልዎ ካብ ፀገም ናብ ፀገም ይልወስደና እዚ ሕጂ ብኸመይ ክንምክቶ ንኽእል ብኸመይ ከንጥቕምና ክንቅይሮ ንኽእል ቁርብትለይ ካብ ዝብል ኣርስቲ ንእሽተይ ኣበርክቶ ክገብር ፈቲና ኣለኹ ቀጥታ ናብቲ ትምህርቲ مبارنا لهم أرست مرتنا how to overcome negative beliefs ويكا كمي بخمي ألو تاوت حساسبا ويزير بحنا تحساسبان امنتاتن كاب نفسنا كنال نخل بخمي كانوا قدلوم نخل باستغالمتن كانوا قدلو تراي دي كونس كمي كيرنا بأونتاوي ويك حق زناز غل امنتات كنتكون كنكيرون نخل أبزبل أرست زتا كوري كخون كاتانا بتقدامي تنط بخن حلف تقدامي تنطبي isolate one belief يعتبل انت هجي مجمريا قد من ابزي مخادنا مس نفسنا حدا قداسي discussion كنقبر كنكلالنا نسو دما انتايو مجمريا انتا كنبلالنا what are the beliefs that are limiting our growth or our happiness بلالو اتهم نخين عبي وين نخين حقوس وين نبتندلو نخين بصح عقيتهم حزمنا زلو امنتات ناتنا انتايوم قدم بزعبهم كنمرامر كنكلالنا انتاي زبل امنتات لنا بهيوتنا نحقوسنا زكلاغلنا وين تعبيت نحنا كنبصح ندلي نخين بصح كم عقاتي كوينو زي انقصنا زلو نعو كنفلطو كنفتنا لنا قرب نزيا غزي وسيدنا انتاي مخاننا ابنت كما ابنت انا نفع يكون تمرتي ردانن يزبل امنت كون خل كالاي دما not good enough أنس بقعت يبلين وي أخول يكون كل أخول زخانة بيز يبلين وي سفل عليه نيجاتيف امنتات الويكا بزح جزي خا أنا مو أكلاتي ون بقع يكون الناس اللي دلوا سبورت قبر وي أم نفسنا أمنت كم يجرب مستوم سبات قرب نفسي ونكم يكون confidence يبلين زعم كم مسوت إك زارب يكلني present قبر يكلني سفل عليه نجارات كون أخول زياتهم እቶም ምሳናድ ሰማምዑ ነገራቶም ኣብ ነፍስና ዘለና ኣሉታዊ እምነታትን ኣተሓሳስባን ንብቅዓትና ዘይንተኣማመሉ ክንፅሕፎም ንፈትን 1-3-4 መንፈትን ሽዑ ካብኣቶም እቲ ቀንዲ ዓንቃፊ ኮይኑ ዘሎ ኣብዚ ክንበፅሖ ዘለና ዘለና ዕላማ ሕጂ እውን ሓንቲ ካል ቪድዮ ገይረ ነይረ ኣብ ሂወትና ዕላማታት ክንገብር ኣለና የብዝሑ ይዕበዩ ولا أزيوم عبيت انتخونون علاماتات نقبرالنا حجي أبتم علاماتات نابقوم نخين بسح قدامي عنك عفو خوين زولك كابزوم امنتات اب نفسنا زولو وبزحت قزي زوم امنتات حق يكونون حسوت يوم تراي تدقاقا مكو مسل دا حسبنا يكو مد مسلنا زولو كم تراي سل دا حسبنا دا يكونس حد قزي انت يبل أنا ما تساير دعنن يو يبل حدث اوكي يردانن يزبل شعور زخونه فتنا مزقبره ابت تمرت دما صبق اي كدلون يا الى نيرندي بقدمو كم زير دان سفلت نيرندي انت بلو زجي او نك تودقس اوريدي نفسها تتبابع لها مغنيات ان تودقس تصبيه ስለዚ ነበርካ ይመጽኢካ ዘሎ ስለዚ እንታይ ማለት እዩ እቲ ንኣምኖ ዘለና ኩሉ ግዜ ክንቅበሎ ይብልና ሕጂ ንዑ ኣብ ከይበፅሕና ቅድም ግን ሓንቲ ኣገዳሲ እዚኣ ኣብቲ ህይወተይ ንኸይበፅሕ ዓንቂፋ ሒዛትኒ ዘላ ኢልና ነስምር ኣላ ايزوليت نكبر حنت بحنت خاخد مكتن تخل نخل بحاجه بعود كنت مكتاي تخل نغا حنت بحاجه جزيه مفلص انت مسب صحكا نعم كنت مكتاخبل كلغو نعم كيتكا بصبق امنت وي بصبق اتحساسبا كنقيرا خنفتنينا هجي تاكاليت نبي تاز فلنا بمنالبات مبزحت جزيه انا نفع يكون وي انا بقع يكون زبلا تحساسبا كوني خليو هجي نزاح انت تحساسبا وسيدنا قدم نرايا نعنبينا كنرد انفتن كابيا تبكيسا تقدمي تحطوكن حتى زلنا ابزك تحجزنا what is the benefit of this belief حد غزي ولا زوم نيجاتيف تحساسبا زلونا تقملونا انا سلازي تقمنا هنا نغبرم زلنا بهيوتنا كل نغبرو يطقمنا يلنا زحسبنا هنا نقبر ولا تزغد انا زلو يطقمنا يلنا نحسبنا كرداكم يزيا حد غزي بزح غزي كمزي نحرق وي حد غزي كمزي انا حماق ينبل وي كمزي نفسنا نتحت سلامتاي كم نقبرينا تحتيتنا وشطاتينا كن كم بمقبارنا
ناي سبات اتنشن وي ناي سبات اقالبو ابانا سل نسحب ترايو قال مقصب سيمصالنا ولا مقصب ينبلو قال تقمس يمصالنا يتخم مقبار حميمه مبال نابنت بزح حميمه مبال سبات كم زقدسول كخبرو ميخل هذا سب نابنت حما منت كم زيابز ويسترن وورلد زري مبجحت السب زقدسول سلازي يبلو انت يخونو وي كم زنفسهم يحردو وي حدقا يقبرو وي قال ملو هوسبيتال مشاتو وشعو امرجنسي اتقربا بيتسبب مصيو مسوم غزي خطف اخل مالتي بخال منقدسي سبات نكرهبو يلوم نفسهم سيقود اللو زوم سبازياتهم ወይ ሰባት ንክግደስብሎም ኢሎም ነፍሶም ይጎድሎም ከምዚ ዓይነት ባህርያት እንጂ ብዙሕ ግዜ ኣብዚ ሳይኮሎጂካሊ ፀገም ዘለዎ ኣብ ዌስተርን ካልቸር ብዙሕ ግዜ ዝረአይ ነብስካ ምጥባሕ ኣሎ ከምኡውን ዝተፈላለየ ሓደጋ ኣብ ሓደጋታት ነብስካ ምቅላዕ ኣሎ ከምኡታት ብዙሕ ግዜ ተንብብ ኢኻ እንታይ ማለት ሕጂ ዕፅር ኣቢልና እቲ እምነት እዚ ኔጌቲቭ እምነት ዘለና ገለ ጥቕምስ ኣለዎ ኣይተረዳእናን ኣሎ እዚ እንታይ እቲ ጥቕሚ ስለምንታይ ንገብሮ ኣለና ካልኣይቲ ክንፍትሻ ዘለና ዋጋ ናይዚ እምነት እዚ ወይ ናይዛ ተሓሳስባ እንታይ እዩ እንታይ ዋጋ ከፍል ኣለኹ ነዛ ተሓሳስባ እዚ ምግባረይ ዋጋ ክብል ከለኹ ሕጂ ኣብ ምዕባለና ድዩ ኣብቲ ክንበፅሖ ንደሊ ዘለና ነገራት ብምዕጋቲ እንታይ ዓይነት ዋጋ ኢና ንኸፍል ዘለና እዚያ ክንፈልጣ ክንክእል ኣለና ምክንያቱ ንኸይንምሃር ንኸይንዓቢ ዝኽእል ከለና እንተሎ እቲ ክንበፅሖ ንደሊ እዚ ድማ ኣብቲ መዓልታዊ ንጥፈታት ንነብሮ ዘለና ሂወት ክንፀባረቕ ንሪኦ ስለ ዘለና እቲ ዋጋ ናቱ ብልክዕ ናይ ሕጅን ንመፃኢኽ እንታይ ዋጋ ክገብር የበዝ ዘለኹ ተቐፂለ ዝብል እምነት ሕቶን ነብስና ክንቅርበላ ኣለና ምክንያቱ ዝኾነ ለውጢ ኣብ ሂወትና ዝኾነ ለውጢ ንክንገብር ኣዝዩ ሓያል ንክንልወጥ ዝሓተና ነጥቢ ክህሉ ኣለዎ እንተዘይኮይኑ ኣይንልወጥን ኢና ኣብ ሂወትና እዚኣ ክንፈልጥ ኣለና ለውጢ ሲ ሓደ ኣገዳሲ ሓደ ነገር ኣጋጢሙስ I must change my life ኣብ ሕክምና ከይድካ ዶክተር ሲ ነዚ ነገር እንተዘይገዲፍካዮ ድሕሪ 2 ሰሙን ክትሞት ኢኻ እንተኢልካ then you have a strong reason to change ስለዚ እቲ ንለውጢ ክንልውጦ ዘለና እቲ ክሳራታት ናቱ ጎሊሑ እንተተራእይና ሽዑ ኢና ክንልወጥ ንጅምር ስለዚ ናይዞም ዝሓተትናየን ክልተ ሕቶታት እተን መልስናተን ክንፅሕፎ ኣለና ስለዚ እቲ እንታይ ይጥቕም ኣለና ጉድኣቱ ጎሊሑ ምስ ተራእየና ሽዑ ኦኬ እንታይ ክንብል ኢና ስለዚ ክልውጦ ክቕይር ኣለና ነዚስ ክቕይሮ ክኽእል ኣለና ብከምዚስ ክቕፅል ኣይክእልኒ ኣብ ዝብል እምነት ክንበፅሕ ንኽእል ስለዚ ነቲ ዝተፈላለየ ጥቕምታት ዘምፃልና ዝነበረ ሕጂ ሓሶት ወይ ጌጋ ርድኢት ምዃኑ ኣብ ጌጋ ዝተመርኮሰ ኣተሓሳስባን እምነት ምዃኑ ከዓ ከነነፅሮ ወይ ፕሩፍ ክንገብሮ ክንፍትና ኣለና ሓደ ግዜ ሓፈሻዊ ገምጋም ንወስድ ወይ ከምዚ መደምደምታ ንወስድ ካብ ኣብ ዝሓለፈ 2-3-4 ግዜ ዘጋጠመና ነገራት ኢና ብሓፈሻ ኣነስ ዘይክእሎን ኢልና ዓብ መደምደምታ ናይ ሂወትና ንገብር እዚ ከዓ ኣብቲ ክንበፅሖ ዘለና ስጉምትታት ንኸይንበፅሕ ይዓክተና ማለት እዩ እጂ እንታይ ንገብር ኣለና ጌጋ ምዃኑ እዚ እምነት እዚ ፕሩፍ ክንገብር ኣለና ዝተፈላለየ መረጋገፂ ንኣብነት ኣብ ሂወትና ትምህርቲ ይርዳእና ነይሩ እንተኮይኑ ኣብ ሂወትና ምልስ ኢልና ንርአ ኣብ ገለገለ ክፋል ናይ ሂወትና ፅቡቅ ጌርና ነርና ኢና ኣብ ቢዝነስ ኣነ ከምዚ ገይረ ነይረ ኣብ ኣተሓሓዛ ምስ ሰብሲ ከምዚ ገይረ ነይረ ኣብ ትምህርቲ ከምዚ ዓይነት ከንብብ ከለኹ ፅቡቅ ክኸይደ ነይረ ኣብ ሂወትና ካልኦት ኣለዉ ፅቡቅ ነገራት ነቶም ፅቡቃት ነገራት ንድለዮ እሞ ንዕዖም ነምፃ እዮም ምክንያቱ እዚ ጌጋ ርድኢት መብዛሕትኡ ግዜ ኣብ ሓፂር ግዜ ዝተመርኮሰን ኣብ እኹል ዘይኮነ ኣፍልጦ ዝተመርኮሰን እቲ እምነት ግን ብዙሕ ግዜ ስለ ዝደጋገምናዮ ሓቂ ኮይኑ ይመስለና ኣሎ ኣብ ሂወትና ድሕሪት ምልስ ኢልና እንተሪእና ክንመሃር ከለና ቀደም ተምሃሮ ከለና ከመይ ነይሩ ናትና ውፅኢት ቀደም እንታይ ነርና ኣብቲ ቀደም ተምሃሮ ከለና ንፍዓት ዝነበርና ስለምንታይ ንኣሽ ስለ ዝነበርና ዘይኮነስ ኣብቲ ግዜ እቲ ነፅንዖን ተገዲስና ንከታተሎን ስለ ዝነበርና ኢና ሕጂ ግን ካብኡ ኢልና ቁሩብ ግዜ ስለ ዝተኣለና እቲ ትምህርቲ ዘይንፈልጦ ወይ ዘይርዳእና ኮይኑ ክስማዓና ይኽእል እዩ ናይ ሓፂር ግዜ ገምጋም ዝወሰድናዮ ናይቲ ዝሓለፈ ሙሉእ ሂወትና ክሓኮ የብሉን ስለዚ ብዝተኻለ መጠን ኤግዛምፕልስ ወይ ኣብነታት ከነምፃ ኣለና ንኣብነት ኣብ ቅድሚ ሰብ ኮንካ ምዝራብ ኣይክእልኒ እየ እንድሕር ኢልና ምስቶም ኣዕሩኽትና ክንዛረብ ከለና ከዓ ኣይንኽእልን ኢና ምስ ኣዕሩኽትና ክንዛረብ ከለና መብዛሕትኡ ግዜ ወይ ምስቶም ዝቐርቡና ዝለመድናዮም ሰባት ኦፕንሊ ኮይንና ኢና ንዛረብ ወይ ድሌታትና ክንገልፅ ንኽእል ስለምንታይ ከምኡ ክኸውን ክኢሉ እንተኢልና ኣብ ቅድሚቶም ካልኦት ሰባት ምዝራብ ዘይከኣልና ኣብ ቅድሚ ሰባት ምዝራብ ስለ ዘይንኽእል ዘይኮነ ኣብ ቅድሚ ዘይንፈልጦም ሰባት ምዝራብ ትሬኒንግ ስለ ዘይገበርና እዩ እዚኣ ነስተውዕለላ ብዙሕ ግዜ ሓደ ነገር ኣይክእሎን እየ ንብል ዘለና ዘይንኽእሎ ኮይና ዘይኮነ እኹል ትሬኒንግ ወይ እኹል ምድግጋም ስለ ዘይገበርናዮ ኩሉ እዚ ሕጂ ሎሚ ንኽእሎ ንብል ዘለና ብዙሕ ግዜ ስለ ዝደጋገምናዮ ብዙሕ ግዜ ስለ ሰማዕናዮን ዝገበርናዮን ኢና ኣብዚ ብቕዓት ዝበፅሕና ወላ እዚ ሕጂ ዝዛረቦ ዘለኹ ኣነ ብዙሕ ግዜ ስለ ዝተዛረብከ ክዛረብ ክኢለ እምበር መጀመርያኻ ይከኣልን እዩ ኩሉ ነገር መጀመርያኻ ይኸብድ እዩ
مجمريا ويا مجمريا ورح مجمريا سومنات مجمريا وحدة وارح سلزي كالكو اي كلوني الكات دمدم دحرين كوي حنقولي بكو اي كوننت بنت لها جيجا مخانو انا وانا بزي اقاطعمي كنغري فت مالتي جيجا رداداي زخونه ነገር ኣብ ሂወትና ንኽእሎ ስለዚ ፃዕርናን ግዜ ሂብና ስለዝደጋገምናዮን ጥራይ ንኽኢልናዮ እቲ ካልእ ብሕጂ ክንበፅሖ እንደለውን ልክዕ ከምቲ ሕጂ ንኽእሎ ዘለና ደጋጊምና ዝኽኣልና ደጋጊምናን ግዜ ሂብናን እንተፅዒርና ኣለውን ግድን ኢና ክንዕወተሉ ንኽእል ስለዚ كل جزء نابنت أب نفسنا أمنا زقدلنا نجارات تلو ويا أب ملكنا ديو أب نفسنا أمنا تزيبلنا تبق سئلتاتنا نبقى مينا نتك حيوم تبق أب كلمة درس تبق وسي زرعنا لكنتات نفسنا بزعبانا تبق نجار زفلت أنا ويز ذكرنا ويز إينا نجارات بجاهم أوسينا أبقى مينا نتك حيوم كل جزء نعخا تبق زجبر كله ديبوزيتوري ويكم زب هذا مخزن كله كله كل جزء من نفسك حما نقرات حسابات كما تخا خلو بقعت يبل كان كتب لك نعم اوسيخا نو زخالن زون جيركو صبو جير نيره كتبل تخل مالت سلازي سئلتات ديو فصامتات ديو كل ولا صحيف كاتور مالك كتذكرهم كتكل لك معناته زي حما نيجاتيف جيجا زي الوتاوه تحساسبا قصالي زمصنا ስለምንታይ መፀና ክንብል የብልና ምንጹቕ ኣይ ከተርፎን እንዲዩ ግን እንታይ ክንገብራልና ንሕና ተጠንቂቕና ኩሉ ግዜ ነቲ ክመፅእ ምዃኑ ፈሊጥና نتنعنا نتمورال نحف زبلونا نتبقعتنا زذكرونا نتكلت كم زلنا زفلتونا في الصامتات نعم أقول إحنا أبقدني بمنطع نعم بمدققام كزيادة تي نتي قالوا تاو من قد كنسعرون نخل مالتي تعرف أي تهجي already رينا لنا تي سعبين نايتي حماق تحساس باز نبرنا تي علاماتنا عقات زقون حسابات مريضنا كابون محل مريضنا تحريد ما انتهي تقم اللوو سلم انتهي زوترنا زبهرزي كي ترد أنس انتهي تقم مثل زركب زي اللي خصل مثلا نيو يلنا مسفلتنا التنعب مقبارنا ولا نشي تقم زركب دلنا انت تمثلنا نفسنا بر التقدعات نسو أب قدم حجز أب نفسنا زوردو قدعتن كافسب من سالن عروق زي متراين أب تندليو دلنا زي مبصحن تراي زي كونس بحجقه كنكفلوز قبعنا واقا مسفلتنا أوكي زي غير علو بخالق كتكالو أبزيل بس هنا كاودما نتي جيجاز تي نأمنوز نبرنا أب حق استمركوسة كم زي كونه بروف كنقبر فتينا بزي السودما نحنا بقعات مخانا زخاخرونا في الصامتات ديوم زريونا سئلتات ديوم ما أكبابينا بمقبار ناب حد شي وتبقسنا كم بقس قربات كوينا لنا مالتي سلازي أتا ربعيتي أقداسيتيا حدش معرف كنجمرينا build new belief حدش امنت حدش هيوت حدش تحساسبا حدش كلتات ام معبال تبقسنا لنا تي زحاله فوق حفنا ناب حدش هيوت كل جزء حدش هيوت تحساسبانا يسجمر أبى تحساسبانا أنا كلوت إيه مغنياتو كلوت ناي جدا على النيك نبلا لنا ساكت كفتنين نبل كانت جمير كايت عوتني غا أبت كتبص حتى اللي أيت بتصحني جدا كبص حيز بالأمنات كله كمحجوني لنيره كله بدحريز ولا بنتو تتكاك أسئلك زان طالب زي مستيا تخيد أبلوتي هذا جزء سي هذا جنرال سي نستوس هذا سبات وين هذا كل سراويتنا تحيزو حنت عباي كتما كورر قيد نيرو مجيتهم زنبروا سبات وحداتيو توم كوروم زخد زلوا توم عدم وريرهم حزام ما زلوا أزيهم بزحتن بزح حيل زلوا مين سلزي ببحر شجيرهم أب دسيت نيرو أب تاد دسيت كحزواد اليوم زلوا عدهم قيدهم أب تاد دسيت تجرم زلوا تجنرال تجيرو نتنز مسؤولين جلابو لامبانس نيس حاو جير كات إلوان انتي مالتي يلوم نزا دسيت نخرد لنا ويكن وراينا ويكن طفينا يلوم ندحريت بهالمملسسي يبلنا يلوم كل جزء زانتازيا أب لو تخن قبر الله من حسب كم مدرخ انتزي غيرنا نقدنيت كن كيت كشجرناي معناته ندحريت مملسي مهدمن تلنا خوينو كل جزء بمولا حيلنا خنق على ساين غلنا بمولا حيل خانت زي تقاليس كادم انا كتعواد كل جزء اشجاري زخاو سلازي زي مسامنا كل ነገር بلبنا مستبقسنا سقمتك نوسد علينا take action هيوات كل جزء نتوم actions was there reward تبان ويبلج أتبان سلزي نحدش معرف نحدش تمرتين نحدش كلت نحدش إمنت تبقيسنا لنا سلزي نابخم بس حنتاي كنقبرها لنا بخمي تحدش كن بس حزة لنا هم بس حنا بالقدامي
إذا فيديو زي حجي ترى هذا اللي خازي حجي نحدش مقرب ناخد كيت كتحجزك هتخليها كالو ونستفل عليه كم يجر كان الدوليو تركب تخزوا الفيديوهات هذا لأن ندرق لكم سمعوه كم موكس على لومبرج أو السوق حجزكم خلي على تاعكم كون أنت تخيلوا قل متحف كنا نبب نفتن استفل عليه متحف تفترس كنا نبب نخل تخيلنا ننبب أما كأول وضعي كورس نوسد كورسات استفل عليه بعشرة قرشي بعشرة قرشي دولار مالتي استفل عليه كورسات على لابتكم كلون دليكم بس حند عينة فيلد موسيقى ديو ولا تسرح ديو بزي قدس انت عينة بقعاتي بزي قدس نخلو سي بحسر زركب كورسات ولكن من أول مقادنا بيوتيوب كيدنا انت كورس بتروحوا ندليو مبزحت جزء بتروحون كورسات على ስለዚህ ነቲ ኮርስ ወሲድና መጽሓፍ አንቢብና ከምኡውን እንተ ተተኻይሉ ሰባት ክእለት ዘለዎም ኣብቲ ዓውድቲ ክሕግዙኻ ዝኽእሉ ወይ ብሓፈሻ ኣብ ከምዚ ዓውዲ ንኽትከይድ ክሕግዙኻ ዝኽእሉ ኮች ዝግበር ኮች ማለት ኣሰልጣኒ ማለት እዩ እዞም ኩሎም ዓበይቲ ስፖርተኛታት ትሪእዎም ዘለዎም ኣዝዮም ብቅዓት ኣብ ዓለም ናምበር 1 ዘለዉ ሲ ኮች ኣለዎም ካብኦም ዝበልፅ እኮ የለን ኣብ ዓለም ኣብቲ ግዜ እቲ ግን ኮች ግን ኣለዎም ምክንያቱ ነቲ ዘለዎ ክዕቅቦም ነቲ ሃጓፋቶም ኣብኡ ኣተኪሮም ንክሰርሑ ኮች እዮም ኣብቲ ዝለዓለ ከብፅሑካ ዘሎ እዚ ኮች መሓዝካ ክንለምድ ኣለና ከምኡውን ሜንቶር ከዓ ኣብ ሂወትካ መንገዲ ዘትሕዘካ ማለት እዩ እታ ሳልሰይቲ ከዓ ሞስት ኢምፖርታንት እታ ክንገብራ ዘለና ኣክሽን ኣትሊስት ኣብ መዓልቲ ፍርቂ ሰዓት ድዩ እንተወሓደ ፍርቂ ሰዓት ወይ 20 ደቂቕ ናብቲ ክንበፅሖ ንደሊ ክንከይድ ክንበፅሖ ደሊና ዘለና ከነንብብ ዲና ክንመሃር ዲና ግድን ግዜ ክንቦ ኣለና ምክንያቱ ፅቡቅ ነገር ኣብ ሂወት ብፃዕሪ ትብፃሕ بقليلون بدقاسن تبصح يلن سلازي قصال ሓደ ግዜ ጅምራ ቢልካ ሰው ሙሉ ደይኮነሲ ፍርቂ ሰዓት ንኣዋርሕ ክንተ ኸይድና ኣመል ክኾነና እዩ ኣመል ምስኮነና ትንገብሮ ዘለና ጥራይ ይኮነስ ካለ ፅቡቃት ነገራት ንክንገብር እውን ክሕግዘና እዩ ታናይ ሓምሸይት ከዓ ነቲ ተበጊስና ዘለና ማስተር ናው ብሉፅነት ናው ከነማዕብል ክንፍትና ኣለና እዚ ሕጂ እንታይ እዩ ቀዳማይ ቪዥዋላይዜሽን ነቲ ክንበፅሖ ንደሊ ዘለና ከም ዝበፅሕናዮ ጌርና ክንርኢ ኣለና ኢንጂነር ክትኮን ትደሊ እንተለኻ ከም ኢንጂነር ዝኾንካ ጌርካ ሓሳብ በነፍስኻ እሞ ከም ኢንጂነራት ኣክት ክትገብር ፈትን እንታይ ገብሮ ነቲ ሓንጎልካ ሕጂ ነቲ ይከኣል ምዃኑ ጥራይ ዘይኮነ ዝምኖ ዘሎ ክትገብሮ ከም ዘለካ እውን ይግድዶ ምክንያቱ እቲ ኣካላትካ ምስቲ ዓይነት ባህርያት ኣዳፕት እናገበረ ስለዝኸይድ ግዴታ እዩ ዝኾነካ ክትበፅሖ ስለዚ ቪዥዋላይዜሽን ብጣዕሚ ኢምፖርታንት ነቲ ክንበፅሖ ንደሊ ዘለና ከም በፂሕናዮ ዘለና ኮይና ኣክት ክንገብር ኣለና ተኻለይቲ ግን ቨሪ ኢምፖርታንት እያ ወርክ ሃርድ ስራሕ ይሓትት እዩ ፅቡቅ ነገራት ብፃዕርን ብቃልስን ይትበፅሕ ስለዚ ቅሩባት ክንከውን ኣለና ብሙሉእ ሓይልና ክንሰርሕ ካልኣይ ድማ ከምዚ እናሰርሕና ከለና ካልኦት ሰባት ከተባብዑና እኳ ፅቡቅ እንተኾነ ብዝያዳ ናይ ነፍስና ዓበይቲ ፋንስ ክንከውን ኣለና ነፍስና ቀዳም ሞቲቬሽናታን ደገፍትናታን ነንጨብጭበላን ክንከውን ክንክእል ኣለና ምክንያቱ ከምዚ ለውጢ ብዙሕ ስራሕን ፃዕርን ኣብ ዝሓተሉ ግዜ ኩሉ ግዜ እቲ ኣሉታዊ ኣተሓሳስባ ሓንጎልና ዘሎ ክላግደፍን የብሉ ኣይትኽእሎን ኢኻ ብቀደም እውን እኮ ገለ ናበለ ክመፀካ እዩ ቀፃሊ ዝመላለስ ኖ ኣባኻ ይምለስኒ ኢልካ ብቅዓት ከም ዘለኒ ነቲ ፖዚቲቭ ዘርእዩ ስእልታትካ እናገበርካ ኣነስ ይኽእለ ከምኡ ይትበለን እናበልካ ነብስኻ ማለት እዩ እታ ሳልሰይቲ ነጥቢ ድማ ብጣዕሚ ኣገዳሲት እያ እዚኣ ፔሽንስካ ትዕግስቲ ኣብ ሂወት ብጣዕሚ ወሳኒ ብሉፅ ነገራት ብትዕግስትን ብፃዕርን እዮም ዝብፅሑ ፅዒርካ ወርሒ ድሕሪ ጠጠው ክትብል የብልካ ክትቅፅል ኣለካ ፔሽንስ ምክንያቱ ፅቡቅ ነገራት ግዜ የድልዮም ንክብፅሑ መጠን እቲ ግዜ ወሲድካ ዝፃዕርካ መጠኑ ድማ እቲ ውፅኢት ኣዝዩ ክሕጉሰካን ከኩርዓካን እዩ እቶም ነዊሕ ፅዒሮም ዝተዓወቱ ዝያዳ እዮም ዝሕጎሱን ዝኮርዑሉን ዋላ ንዓኻ ትርጉም ኣይሃበኖም ግን ዓብ ትርጉም እዩ ዘለዎ ምክንያቱ ፅዒሮም ስለ ዝበፅሕዎ ፅዒርካ ዝደየብካዮ እምባ ብጣዕሚ ኢኻ ትሕጎሰሉ ጥር ኣቢሎም ብነፋሪት ኣታ ጥርዚ ናይታ እምባ እንድሕር ኣውሪዶም ኢልካ ምናልባት ጎቦ ምሕኳር ኣብ ሂወትና ዘይፈተናያ ክንከውን ንኽእል ኢና ግን ጎቦ ምድያብ እንድሕር ፈቲናዮ ኮይና ብእግርካ ነዊሕ ተጓዒዝካ እንድሕር ደይብካዮ ኣብቲ ጫፍ ነቲ ጫፍ ተስተማቆረ ኢኻ ሓደ ትዕርፍ ኣለኻ ናይቲ ዝዓርካዮ ፃዕሪ ውፅኢት ትሪኦ ኣለኻ ካልኣይ ድማ ፅቡቅ ነገር ካብቲ ጫፍ ትሪኦ ዘለካ ድማ ኣዝዩ ደስ ዝብለካ ስለዚ ኩሉ ግዜ በዓልካ ፅዒርካ ግዜ ወሲድካ ተዓጊዝካ ዘምፃኻዮ تعود أبتشاف مبتاح ترى دي كونس تكيد كلها ذلوا من جدون إنجوي كن قبرهم كلا لنا معناته هيوت كن بس حز لنا مزبط حكات ترى دي كونس تاخد كدخل لها تعبيت نعبة خات خدود لها تلوت ناقبر كات خدود لها تزمت الكويسيتن تنسخات خون عين سبات تدم عميرم أزي حجوسن زخرع كان هيوت كتكون يحجز كمالات سوزين عيلو متمرتنا نزي مثل نيرو
بتا تمرتنا قسنا بلتا مودة تاقصات بتصحلا زيا فيديو بستفعل مدرخنا هيوتنا كنتقاملا نخل نشتي حبريتها very important يندهر كنت تقبرهنا حنت بحريات كم زجرنا مسكيرنا نع ماستر مسجبرنا دما كم بحدش مغنيات ايزوليت لنا نتا حنت تراينا نتقعدلنا نع مستعوتنا لا شعدما نبتخليت بحري نجمر مالتكم نجبرنا بزح نجارات بهيوتنا لو تنجبر نخلينا بزحات اوريدي لو تنجبر على ناس لازبلكم نتلو تناتكم ውፅኢታውን ኣብ ቀፃሊ ንክኸውን ድማ በዚ መንገዲ ናይ ሎሚ እንድሕር ቀፂልና ድማ ዝያዳ ዓወት ከምፃልና ክእል ከምቲ ወትሩ ሽመ ጆርጆ ይበሃል ኣብ ዩቲብ ኣብ ጂድራር ዝብል ዝተፈላለየ መሃርን ኣነቃቅሕን ዝኾነ ትምህርታት ኣለኒ ኣብ ፌስቡክ ድማ ኣብ ጆርጆ ድራር ኢልኩም ክትረኽቡኒ ትኽእሉ ከምኡ ድማ ኣብ ኢሜይለይ ዝኾነ ሕቶ እንተለኩም ኩሉ ግዜ ክትሓትኑ ትኽእሉ ክትግብሮ እቲ ሕቶታት ኣነ ዝመልኮን ክሕግዘኩም ዝኽእል እንተኮይነ ክምለሰኩም እየ ብቀጥታ ክፅሕፈልኩም እየ ካልእ ድማ ከም መወከሲ ክጥቀመላ ኣርእስቲ ናይ ብዙሓት ሕቶቶ ኮይና ድማ ከምዚ ቪድዮ ክገብር እየ እዚኣ ሕጂ እዛ ናይ ሎሚ ቪድዮ ሕጂ ካብ ብዙሓት ዝመፀ ጠለብ እያ ኣኪበ ሓንቲ ቪድዮ ይገብሮ ማለት እዩ እቲ ካልእ እውን ዘይተገበረ ይግበር ከም ዘሎ ጌርና ክንወስዶ ኣለና ካብዚኣ ናይ ሎሚ ኣድቫይስ ደስ ዝበለትኩም ነጥቢ ጠቂስኩም ወይ ኣብኣ ክውስኽ ዘለዎ ነጥብታት ኣለዎም ወሲኽኩም ኣብ ኮሜንት ክትገትፉለይ ደስ ዝብለኒ ብጣዕሚ እየ ድማ ዘድንቐኩም ቶም ኮሜንት ትፅሕፉ ብጣዕሚ ሞቲቬት ይገብረካ ካልእ ድማ እቲ ነታ ኣብዚኣ ሕጂ ዝገበርካ ቪድዮ ንዑ ዝምልከት ስለትፅሕፉለይ ዘለኹም ብጣዕሚ ኣገዳሲ እዩ እታ ቪድዮ ንዓኹም ከመይ ከም ተሰማማዓትኩም እውን ስለትገልፁኒ ዘለኹም ትገልፁለይ ዘለኹም ብጣዕሚ የቀኒየለይ ክብለኩም ደሊ ስለዚ ናይ ሎሚ ቪድዮ ኣብዚ ወዲኣ ኣላ ኣብ ካልእ ትሕዝቶ ኣብ ሓፂር ግዜ ክሳብ ንራኸብ ድሓን ኩኑ ቻው